qofka aad xiraysaan sifo sharci u soo maro oo idinka warqad aad ku xiri lahaydeen watawakaale waanay ahayd hawshaa ma qaban karayn dhaho iska dhiiba xilka xalay waa teenu nidhi qabr sugaani dhacdadii ku dhacday waa teenu maxayneen bal si toos ah mabay telefon bayn kula hadlay ama si toosa baynu u wareysan si ay u suurto gasho xog fara badan adinkan ka maqan waxaa la isweydiinayaa siday wax u dhaceen maxay wax u dhaceen maxay tahay ujeedadu marka qabar sugaani walaalkii waa caawa dhinacay fadhiya markana waan soo dhoweynaynaa qabaro markii ugu horreysay soo dhinac fadhiisano taya xafiliska soo dhowe kalan dushuu mayska dhaqaan walaalkay kaliya labaan ugu dhowahay warrintaa waa markii ugu horreysayn daya xafilimis kula soo fadhiisto aad baad ugu mahadsantahay saaxiib macaan sida wanaagsan idii soo dhoweyseen waan idinka mahadcelinaya aada baad u mahadsan tahay ay fiicnaan lahayd inagu barnaamijya kale yaabula kala isugu dhamaadna laakiin annagoo ka xun daawaca iyo dhibta kusoo gaadhay waan doonayna caawa bal inaan waraysano dad fara badan horta inteena wax badan boogooda gelinba waxay isweydiinayaan maxay wax u dhacay ciddii dutaaka ka darnaato laakiin maxay wax u dhacay iyo halkee wax ka bilaabay iyo sidee wax u dhacay haa iyo sidee wax u dhacay walaal macaan aniga lafteed waxay wax u dhaceen ma garanay laakiin sida wax u dhaceen marka nimanka waan garanaya midaan raadinaya waxay tahay waxay waxaan u dhaceen nimanka jawaabteeda sugay waxay wax u dhaceen waxaan ka soo baxay calaamada markaan hormarayo hoteelka star waa center waa meel magaalada ku badan tahay oo dee maxaahaydeoo lagu caaweeyo oo magaran waa goob dhallinyaro anigu markaa waddadaan marayay waxaa ii yimi askar maxaa hayday warqad maxkamadeed layma siinin oo layma tusin digniin layma siinin anigoo faldembiyeed gacmaha kula jirana layma qaban waxaasaad samaysay layma odhan waa laygu ururay waad garan kartaa qof haddii lagu ururana uu damqanaya adigu markii gacan laygala hadlay la ijiidjiiday laamida dhexdeeda waan damqaday runtii anna waxaan isku dayay inaan isdifaaco isyara geejiyo way i qaadeen ciidankii gaadhi bay igu qaateen war inaadan maxaad igu sidataan baan intaa lahay maxaa dhibee jira bal warqada tusa hadda cidiiga soo dacwootay feerkii laadka iyo xidhku way igu socdaa iyo gacan ka hadal gaadhi baa laygu tuqura waxaa la ila tegay saldhigga saldhiggii markii la igeeyo waxaan islahaa ama cid baakaa soo dacwootay ama fal dembiyeed baa jira aanaad adigu ogeyn wuxuun baa dee ilan qof intoo layska soo qaado saldhig layskama keensanayo sidaan filaya way noqon weyday halkanaan kursi laysoo yara istaajiyey waa fanaankii waa maxay waa sida magarad all ready wax layga qorayo iyo wax maxaa hayday dee dembi baad ama kiis baad gashaya waan arki waaya nin dareys xidhan oo dhallinyaro un baa qalba midii isoo galaayo fanaankii ba sidan aniga micnaha waxyaaba dee aan farxad gelin waaya qof micnaha ku garanayo oo haddana aan respecti ku siinayn oo waxana ama aad gashay aan ku lahayn ama waxaasa lagu haystaa oo haddana ku garanayo waxaan weydiinaya nimaya maxaa laygu hayaa waxba laguma haysto liska kaasii deenayaaba afcadi bu yidhahde waxba laiga qoray m waba lagaa qori maayo waad iska baxaysaa wax alla wax laiga qoray iyo wax dhiboo la iga sheegtay iyo waxaasaad samaysay toona ma arag waa la garaacay gaadhi baa laygu qaatay ayad baa saldhig layla tegay waa layska kii soo daayay maalintaa ka hor immigrationkan tegay laanta socda somaliland waxaan ka dalbaday in ay fasaxaysiiyaan in aan u baxo muqdisho oo markaas inaan saaxiib nahay oo caqliya le laydhaa barnaamij kulahaa immigrationku fasaxa imuu siin waxaan rabay inay warqad fasaxa isiiyaan maadaama qof dee dadkiisa iyo dalkiisaba ku xisaabtamayaanaan ahay dee qof waxaan u ahay fanaan dee ummadda soomaaliyeed oo dhan
هذا ساس تهاي والله اسكو احترامه أنا قو احترامي مرقى شرعي كتري الثمان لان تلقى وحن جعل استئنان خف الصحقاته immigration كلان تسعد تلقى هذا نسيب ده حكومة بوليسن مالنا ده دبعة أنا ربع إن أنا كبح هرقي سمال نبات كيس وان إن شاء الله أن شلي ما أنت هيدنا أن مرقى أن هرقي سكبح ديار ده راعه وان مقد شوقة إيه سوست قلنا وتي حبي النمدي كان تقول ده صح إيه سدوا كلنا وحنا كان مرقى أن أدو قرية اللي قلنا شعب قرية مقد شان وقول بلن قاضينا أن هو إيه إن شاء الله هذا يصير تك شو حن يذكر سوق يذكر دونا شو جا تور خاصة صور دع. and إذا بدنا نركا هذا كخبصة ده ما كعنده الكرة بلنت. لا. ما قوتن استار أو تيرشان سوبر ماركت ديو فلسطيشيا بس كي على بي. لا لا وهاي من بين بس هو عيلا نش مري أو جوالو بتي بس هو عيلا قوتن كسر. عيلا قرتو إسمره. وين. أنت أنا قادم كار. وين. وين قرتين. صح وي لافين صح مركي لافين السعودين عبار بيسوك للتشيستين وي وخصوصا كد بحالة بلا بنتها سواء ها ان تذكر روح لي ان ورتا ارمفر ان هذه لفت خير بسوك انا بس كنت قلقها قاربا وانا كومنتي انا ديكتا مفر لما حانا لفت خير بس كنت قلقها هدول اللي قلنا نادا خبسنة بلالة سنوي نكن الوحي كلي قاركود خالد ميسي با استيلانو كان كي قد عضي و حاسكي شو هاس اللقاء دي قار كودو علي عيدا كرمان دلا اخلاقيات كي لابي اي قورتوان قبطو دي تيمي يسار كان كعان تي سارة سنو سيري كيشي مركي كعان سارة تاريه صليقا و برا عدو لكي اي قدسة سابلو سيتا هاي اذي قبرو حنا نو عاسي بسو قاعد قبرو حنا نو عاسي بسو قاعد لكن ده حقوق بشرته حتى هذا ساس دعوة إما خادين يرى بس كمرة يا متي ما الله بحمي يلا بحنا تين لجرا عم شرع دقيقة ما تشر شرع ما تشر واحد إنت بدل الوسط ورا شرع دقيقة ما تشر وقف يوم حبل لقب قرن ها مركدة كلفته ده واحد ودين أنا واحد بدل أنا يرفع عن سنة ها تذكرين كتشاور شرع جي ها شرع حقي وشرع جي نما هذا ما فهم سنة تذكر سواه عمر والبقرة واحد سنة يعني غيرهم كي هدوك بدلو يهدوك دايبة سواه صحيح بدل خالد ميسي وكلا محمد بيكي كلهم كبرى ودك ما تشر محمد بيكي كل كوي ديني يروح كلا ساكت دبي خالد ميسي كدر بي محمد بيكي أول الكي قوي ها مركان قوي الكي وحبيني ها وي تن شو قام برنامج عربي خالد ميسي نه حالا ما هبين هرا ونود سعني أو قبل كود عشيني ونود عويني أنا قول على أبان خلا تجني ها سوا واحد ترتاح تن عقلي ركن ها ما هرا مقد شو وقتك إيه نعقلي هذا ها هذه جيت تجي مقد شو صح هذه صلبت ها أمك مقدسي سفر كاتيكس. تذكر رحت كذا قرر واحد سلاح جريري مقدسي ده رات تكتي. أمك هذا درس المكشاف تكتب. هي لما كود صح عليه في السيد. أحلى سلاح جريري. إذن على كل إيه إنه كود الدنيا. إنه مقدسي وكورو أو حاجاته. صلوا صلوا. صرت مقدسي وين تيجي؟ وأنا قصة نقطة. وأنا تيجي دولا. وأنا قصة نقطة. ها. هل قصير ولا قصير؟ ها. عيدك يقول لك ها امك واحد واحد شفت ورقه اي صوص على فيسبوك كوالك او قال كود انا عيدك والله حبيبي قال كود والله حبيبي حبيبي قبل بلا صوت قبل سبعين يضرب قبل لا صعبته عيدك كفرنطه كل ما عينك كرندون كان أنا يرى ماشي جوتي أي دوني هنا قبطان الحياة قبل دي قبر زباني لسعتي أي عبد معدي إن ما لحقا لقولي بعدين وحكي عيسو تندي قبل دي بقى عسكري بالبحر عسكري تيجي قبل بس نافري طب أنا يسوع وهيلين هي قبل دي لسعتي أي ويجي عسكري تبقى في القتي كعك هذا البوس مي سد عسكري عينك سوق ده حتى قفت لبرتي بعنا قفت بشر ما قاعد خلاص بعنا هاي وحنا الشعبيات بعنا صح iyagu ma qeynan baa la socotayeen boqolal hablood iyo boqolal inamood ba garbahay soo istaaga taageero iyo shacabeed ay noqdaan sax sax marka taageerada iyo shacabeedadeedi haday anaga wax la yeelo wan xanaaqay wan dhibsanaya ma fahmin ee waantood waxay la socotay habreertay sax aniga hooyadii walaasheed ha kibi kibi ee bar askarta kamid way gartay way waxa tahay magaceeda mid kamid uu qartaa
حتى كلمة ده أفلق هذا أي كشيء أنا جو قارئ سعر رنتي ده مرك أود ما الله ينو تجر به عليه هاي لكن ده ودم قنا يقف هبريرتي وحلق الشيء جيه ها أنتوا عند بصدي لكن أود عن مرك هيسك كعبي وأما عن هذا الكلام عند بصدي كجت شوال كرم الله هاي أنا جا هبريرتي وهاي هاي يا رنتي أدبان وحمة علي وأنا جرني إنه والله بينكوا شيء ما يقوله إلى هوايا ويجرني إنه والله يا أنا جو يجرني إنه والله يا وحول بوي فهم سنة إنه والله لكن ما جرني يا سبب يقول لي سبب شو أنا ها وطبعا أنت كل عيلك وكان بني يترس بلي أنت حقا سنة يا تولد جبل حمل لي وكان حتى مسرع ترى ذي بتشتى حقا سنة يا إن شاء الله الله ما شرع جا حقوق الإنسان خا إن شاء الله يتولد تبع أي أهل كي جا كسر شوابه هذيك الهوشان ويسيس عن إسا ما لم بقف سلبرتي أو احترام مدن أما مدح حبا ما قاع يما موسك الجد اللي دونا قربها الله شيء شيء دونا عملنا نجد لو فدا حدا دونا هوشان ويس عن دونا دعوة كاري إيشان يمكن أرخم وي دعوة أيك ميتة إيه نفس إيشان أم باي مخ واحد دعوة عمو قتل لكن دبرك أي دعوة هذي دو بدين وبدنا إن أرك تما ينا عيدا دبر كيدت كيدلا ها كبير يلا توصل ها وحقا دبرك ها أنا بره سامو يعني واحد مو بدين مخ إيشان سأشرتا ها وبدنا أسكت دعوة عمو شدت كوما يلا هوس بيكودلا ها حله الشرع ما هالشقيه دتكين أنا قصدا العيد أنا قديم شعلها وشعلها قف كان حريصا سيف الشرعية وصمر أو إذا كور قد أتكحري لها إذا متوك على وأنا هاي هو شو ما قبل كرينا ده هو يسكدي وحلك ويا دت بشرة وما صار لي ولا حلي أنا لفت كي يقول لي صدق هذا المحي قبل شو قرر سويه قبل تدبر تعيش الكورسي أنت كنت تعيش تي أنت فنك اللي يستي يوم ده صار لكن عاود رجعت عوري محل هذا القمر والله هذا الكود قصق عياو بين كل شيء ما يد لأنها في الباقة من شو وقت يسوي علي بوكس ديما الله يلا في مود فايد بعد ذلك على ما مر الله يكين دايو إذا كان أنا قف إذا كواحد إذن كهدي إذا نشلنا من المشرين إن الله هالسوا لما أنتي صاحب هذا السلامنا وحوها محمد وردي قبل سوريا هذا صوت قانون بن علي الفردي وفنان أنت بدن مشرد سوامي جاي أبو دقيستان أما ودهان ومضى أفسوان الكوالا شا هاي سيف عنو قرينو فافهم لنا نيجا بحري برامج كنا موريس كنا حالة دي سكار كا حالة راوع كسو قاعدين على إذا كان كعور السنين intaas ayaan ku gabagabeynaynaa nuxur iyo faahfaahin iyo warbixin dhameystiran ba uu ina sii walaalkeen anigu waan uga mahadcelinayaa aad iyo aad aad baad maasantiin. Assalaamu calaykum wa raxmatullaahi wa barakaatuh.